داۋاملىق ئەمدى، ئەلۋەتتە، بىز ھازىر زۇلھەججىنىڭ دەسلەپكى 10 كۈنلىرىدە، يەنى ئەڭ ئۇلۇغ كۈنلەردە تۇرۇۋاتىمىز. ئالدىمىزدا ئەرەفات كۈنى كېلىدۇ، ئۇنىڭ كەينىدىن ھېيت. ئەمدى مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ھېيتتا تەكىتلىگەن ئىشلار قايسىلار، بۇ نېمىگە توختىلىپ ئۆتكەن بولساق، ۋە مۇشۇ ھېيت بىلەن ئەڭ چوڭ ھازىر پۈتۈن مىليونلىغان مۇسۇلمانلار ھەج ئۈچۈن تۇرۇۋاتىدۇ ئەمدى. ھېيت ۋە ھەجنىڭ ئالاقىسىنىمۇ بىر باغلاپ قىسقىچە بىر ئاڭلاپ ئۆتكەن بولساق. تەبىئىي ھالدا ھېيت كۈنى قىلىشقا تېگىشلىك ئەڭ بىرىنچى ئىش پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بومداتقا چىقىشتىن بۇرۇن ھېيت كۈنىدە يۇيۇنىتتى دەپ بار. يەنى ھەر بىر مۇسۇلمان بۇ ھېيت كۈنى بولغانلىقى ئۈچۈن يۇيۇنۇشى، پاك-پاكىز بولۇشى، ئامال بولسا، ئىمكانىيىتى بولسا يېڭى كىيىم كىيىشى ياكى يېڭى كىيىم بولمىغان تەقدىردىمۇ كىيىملىرىنى يۇيۇلغان پاكىز كىيىم كىيىپ چىقىشى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئالاھىدە پەقەت ئىككى ھېيت ۋە جۈمە كۈنى كىيىشكە بىر تونى بارتى دەپ بار. يەنى ئاشۇ ئالاھىدە تون ئەمدى باشقا نورمال ۋاقىتتا كىيىپ يۈرمەيتتى دېمەكچى ئەمدى. ئۇ چاغلىدا ھازىرقىدەك كىيىم جىق ئەمەس. ھازىر ھەممە ئادەمنىڭكى ئادەتتە كىيىم سالىدىغان يېرىگە قارىسا ئەمدى توشاق. قانچىلىك كىيسە كىيىدۇ ئاساسىي جىق ئادەم. ئۇ زامانلاردا ئەمدى ناھايىتى رەخت كەمچىل بولغاچقا، پەيغەمبىرىمىزنىڭ ئاشۇنداق ئىككى ھېيت ۋە جۈمە كۈنى ئۈچۈن كىيىدىغان تونى بارتى دەپ بار. شۇنىڭ ئۈچۈن بۇ يېڭى كىيىم كىيىش، ئۇنىڭدىن كېيىن تەبىئىي ھالدا ھېيت نامىزىغا بېرىش ۋە شۇنداقلا ھېيت نامىزىغا ئەگەر ئىمكان بولسا، چوقۇم بالىلىرىنى بىرگە ئېلىپ بېرىش، مەيلى ئوغۇل بولسۇن، قىز بولسۇن، بالىلىرىغىمۇ چوقۇم بىر ھېيت بولغانلىقىنى ھېس قىلدۇرۇش، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئالاھىدە بۇيرۇغان، ھەتتا پەيغەمبىرىمىز، ھەدىس بار، پەيغەمبىرىمىز ئاياللارغا، ئاياللارنىڭ ھەدىسى، بىزنى مۇشۇنداق ھەتتا ھەيزدار ئايال بولسۇن، كىچىك قىز بالا بولسۇن، چوڭ خوتۇن بولسۇن، ھەممىمىزنى ھېيت نامىزىغا چىقىشقا بۇيرۇيتتى. ھەيزدار ئاياللار ناماز ئوقۇلغان ۋاقىتتا، تەبىئىي ھالدا ناماز ئوقۇلىدىغان يەردىن ئۇزاق تۇرتتى. ئەمما باشقا بولغان ياخشىلىقلارنىڭ ھەممىسىگە، يەنى شۇ كۈندىكى پەيغەمبىرىمىزنىڭ تەبلىغلىرىنى تىڭشاش، ۋەز-نەسىھەتلىرىنى تىڭشاش بولسۇن، بۇ پائالىيەتلەرگىچۇ ھەممە ئاياللارمۇ قاتنىشتى دەپ بار. خوش. شۇنىڭ ئۈچۈن بىزمۇ تەبىئىي ھالدا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئۈممىتى بولۇش سۈپىتىمىز بىلەن بۇ ئىشلارغا ئالاھىدە دىققەت قىلىشىمىز ۋە شۇنداقلا بۇ كۈندە ئائىلىگە، ئايالغا ۋە بالىلارغا خۇرسەنلىك كىرگۈزۈش ئۇلارنىڭ قەلبىگە. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئائىشە ئانىمىزنىڭ ھەدىسى بار. پەيغەمبىرىمىز بىر كۈنى ئۆيۈمگە كىردى. ئۆيگە كىرگەن ۋاقىتتا ئىككى قىز، كىچىك قىز داپ چېلىپ مېنىڭ ئۆيۈمدە ناخشا ئوقۇۋاتاتتى. شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز كىرىپ ياتتى. ئۆزىنى ئايان قىلىپ. بىردەمدىن كېيىن ئەبۇ بەكرى، يەنى دادىسىنى دېمەكچى، دادىسى ئەبۇ بەكرى كىردى. ئەبۇ بەكرى كىرىپ مېنى چۆمدۈۋالدى دەيدۇ. نېمە ئىش ماۋۇ؟ پەيغەمبىرىمىزنىڭ ئۆيىدە مۇنداق شەيتاننىڭكى سۇنايى مۇشۇ مۇنداق چېلىپ ئولتۇرساڭ قانداق بولىدۇ؟ دېدى. دەپتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، دەئھۇما يا ئەبا بەكر. قوي بولدى، كارىڭ بولمىسۇن. ھەر قانداق بىر دىن ئىگىسىنىڭ، ھەر قانداق بىر خەلقنىڭ ھېيتى بار. بۇ بىزنىڭ ھېيتىمىز، دەپ ئاشۇنداق دېدى. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبىرىمىز ئازراق مۈگدەپ قالدى دەيدۇ. مۈگدەپ قالغاندىن كېيىن، مەن ئىككى قىزنىچۇ ئۆيدىن چىقىرىۋەتكەنتىم، دېگەن ھەدىسى بار. يەنە بىر ھەدىستە شۇ ھېيت كۈندە ھەبەشىستانلىقلار قىلىچلىرىنى ئېتىشىپ ئوينايتتى. مەن ئۇنى شۇنداق كۆرگۈم كېلىپ كەتتى. كۆرگۈم كەلگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋاي كۆرەمسىز دەپ مېنى ئۆزىنىڭكى ئارقا تەرىپىگە، شۇنىڭ بىلەن مېنى ئۆينىڭكى دېرىزىدەك يېرىدىن ھەمدە ئاشۇ يولنىچۇ ماڭا كۆرسەتكەنتى. تا ئاخىرى مەن زېرىكىپ، بولدى، ئەمدى زېرىكتىم دېگەن ۋاقىتتا، ئاندىن مېنىچۇ، تامام ئايشە ئانىمىزغۇ؟ ئايشە ئانىمىزنىڭ ئاشۇنداق ھەدىسى. بۇمۇ نېمە دېسە، ئۆزىنىڭ ئايالىغىچۇ دېسە، شۇ ھېيت كۈنىدە ئايالىنى خۇرسەن قىلىش ئەمدى. شۇنىڭ ئۈچۈن ھەر بىر مۇسۇلمان بۇ كۈندىچۇ دېسە، ئائىلىسىنى ۋە شۇنداقلا ئايالىنى، ئاتا-ئانىسىنى، ھەر كىشىنى خۇرسەن قىلىش، ئۆزىنىڭ دوستلىرىنى خۇرسەن قىلىش، ھېيت تەبرىكلىشىش، ساھابىلەرنىڭكى نېمىلىرى بار. ئاشۇ ساھابىلەر ھېيت كۈنىدە بىرسى-بىرسى بىلەن ئۇچراشسا، تەقەببەلەللاھۇ مىننا ۋە مىنك دەپ مۇشۇنداق دېيىشتى بىرسى-بىرسىگە، ئاللا بىزدىن ۋە سەندىن مۇشۇ قىلغان ياخشى ئەمەللىرىمىزنى قوبۇل قىلسۇن دەپ مۇشۇنداق بىرسى-بىرسىنىچۇ تەبرىكلىشتى دەپ مۇشۇنداق رىۋايەتلەر بار. شۇنىڭ ئۈچۈن ھەر بىر مۇسۇلمانچۇ دېسە بۇ كۈندە چوقۇم ئۆزىنىڭ قېرىنداشلىرىنى خۇرسەن قىلىشى، دوستلىرىنى خۇرسەن قىلىشى، ئائىلىسىنى خۇرسەن قىلىش، بۇ ھەر بىر مۇسۇلماننىڭ بۇرچى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھېيت كۈنىدە قىلىدىغان ئىشلىرى. شۇنىڭ قاتارىدا ئەتىر ئىشلىتىش. مەسىلەن، پەيغەمبىرىمىز بۇ كۈندە ئالاھىدە ئەتىر ئىشلىتىشنى مۇشۇ دېسە، ئۆزىنىڭ بىر سۈننىتى سۈپىتىدە بىزگە كۆرسەتكەن ۋە ئۆگەتكەن. بۇ ھەبەشلەرنىڭكى ھېلىقى ئويۇننى كۆرسىتىشتە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مۈرىسىگە ئائىشە ئانىمىز ھېلىقى ئېڭىكىنى قويۇپ، كەينىدە تۇرۇپ شۇنداق قىلدى. كەينىدە تۇرۇپ كۆرسەتكەن. شۇ. ھەج بىلەن ئالاقىسى نېمە؟ ھەج بىلەن ئالاقىسى، بۇ قۇربان ھېيتنىڭ ھەج بىلەن بولغان ئالاقىسى قانداق دېسەك، بۇ يۇقىرىدا ئۇستازىمىز دەپ ئۆتتى. روزا ھېيت رامىزاندىن ئىبارەت بىر كاتتا ئىبادەتتىن كېيىن كەلگەن بولسا، قۇربان ھېيتچۇ دېسە، بۇ ئىسلامنىڭ بەش رۇكنىنىڭ بىرى بولغان ھەج ئىبادىتى بىلەن بىرگە كەلگەن ئەمدى. ھاجىلارغا نىسبەتەن بۇ ھەجنىڭكى بىر قىسمى، يەنى ئەرەپاتتا تۇرۇشتىن ئىبارەت ھەجنىڭ ئەڭ مۇھىم رۇكنى، ھەجدىن ئىلگىرىكى، يەنى ھېيتتىن ئىلگىرىكى كۈنى، ھارپا كۈنىسى، 9-كۈنى زىلھەججىنىڭكى ئەرەپاتتا تۇرىمىز. 10-كۈنىچۇ ھېيت بولىدۇ ئەمدى. پۈتۈن دۇنيادىكى مۇسۇلمانلار، ئاۋەدىكى ھاجىلار ئۆزىنىڭ ئەرەپاتتا تۇرغانلىقتىن ئىبارەت ھەجنىڭكى ئەڭ مۇھىم رۇكنىنى ئادا قىلىشى بىلەن خۇرسەن بولاپ، ئاندىن كەبىگە قايتىپ كېلىپ، تاۋافۇل ئىفادا، يەنى ھەجنىڭ تاۋاپىنى قىلىش بىلەن خۇرسەن بولغان بولسا، پۈتۈن دۇنيادىكى مۇسۇلمانلارچۇ دېسە، ئاشادىكى ھاجىلارنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ ھەجنى قىلىشقا مۇۋەپپەق قىلغانلىقى ۋە شۇنداقلا شۇلار بىلەن شېرىكلىشىش. ئۇلار ئۇ يەردىچۇ دېسە، ھەجنىڭ ئاساسلىق ھەجدىكى مۇھىم پەرز بولغان ھەدىيە بار ئەمدى. ئۇنى شۇ كۈنى بوغۇزلايدۇ، مەسىلەن. شۇ كۈنى تاش ئاتىدۇ، شەيتانغا تاش ئاتىدىغان كۈن شۇ ھېيت كۈنىسى باشلىنىدۇ شەيتانغا تاش ئېتىش. ۋە تاۋافۇل ئىفادىنى قىلىشمۇ باشلىنىدۇ. قالغان دۇنيادىكى مۇسۇلمانلارمۇچۇ دېسە، ئاشۇلار بىلەن بىرگە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ ھەج ئىبادىتىدىن ئىبارەت، بۇ ئىسلامنىڭ ئاساسلىق رۇكنى بولغان بۇ رۇكننى ئادا قىلغانلىقى بىلەن بۇلارمۇ ئۆزىنىڭ خۇرسەنلىكىنى ئىپادىلەش ۋە شۇنداقلا ئۆزىمۇچۇ دېسە مۇشۇ مۇناسىۋەت بىلەن ھېيت. ھېيت قىلىش ئارقىلىق ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى بۇ پۈتۈن مۇسۇلمانلارغا ئاتا قىلغان بۇ نېمىتىدىنچۇ دېسە، بىرلىكتە ھۇزۇرلىنىش مەقسەت ئەمدى بۇنىڭدا. بۇ ھەج ئىبادىتى بىلەن قۇربان ھېيت دېسە، بىرسى-بىرسىگە باغلانغان، بىر قىسمى ھەج، ئادەتتە ئىلگىرى باشلانغان ھەجنىڭ، مەسىلەن، 8-كۈنىدىن باشلانسا، مىناغا چىقىش. بۇنىڭ ئاخىرسىچۇ دېسە، ھەج ئىبادىتىنىڭمۇ ئاشۇ ھېيتتىن كېيىنكى ئۈچىنچى كۈنى ئاخىرسى تۈگەيدۇ ئەمدى. شۇ ۋاقىتقىچىلىك ئاۋەدىكى مەككىگە بارغانلار ھەج ئىبادىتى بىلەن مەشغۇل بولىدۇ. تاش ئېتىش بىلەن، مىنادا يېتىش بىلەن مەشغۇل بولىدۇ. قالغان دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى مۇسۇلمانلارچۇ دېسە، بۇ كۈننى ھېيت ئۆتكۈزۈش بىلەن، قۇربانلىق قىلىش بىلەن، ناز-نېمەتلەر بىلەن ئۆزىنى خۇرسەن قىلىش بىلەن ۋە شۇنداقلا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا بولغان ئۆزىنىڭكى بەندىچىلىكىنى ئىپادىلەش بىلەن شۇ ئۆتكۈزىدۇ. بىرسى-بىرسىگە باغلانغان، بىرسى-بىرسىگە كىرىشىپ كەتكەن بىر ئىبادەت. خوش، خوش. ئاللا رازى بولسۇن. ھەقىقەتەن بۇ ھېيتمۇ يەنە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى داۋاملىق بولىدىغان ئىش ئەمەس. جۈمە كۈنى بولدى دەپ ھازىر نېمە قىلىنىدىغۇ ئەمدى. ھەم جۈمە كۈنىدىن ئىبارەت ئۇلۇغ بىر كۈنگە ئۇدۇل كەلدى ئىككى ھېيتتەك ئەمدى. ئىنشائاللا، رەببىم ھېچ بولمىسا كۆرۈرمەنلىرىمىزمۇ شۇ ئەرەفات كۈنىدىكى، پەيشەنبە كۈنىدىكى، باشقا كۈنى بۇ زۇلھەججە كۈنلىرىدە تۇتالمىغان بولساقمۇ، ئەرەفات كۈنىدە ئىنشائاللا چوقۇم روزا تۇتۇشقا رەببىم ھەممىمىزنى نېسىپ قىلسۇن، بۇنىڭغا تەۋسىيە قىلىمىز خەلقىمىزنى.